Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour mes chers. Aujourd'hui, je vais vous présenter un tagine très délicieux et surtout sain, un tagine comme vous le voyez de citrouilles et de fruits secs. J'espère que vous l'essayez parce que ça vaut vraiment la peine d'essayer et vous allez l'adorer certainement et sans aucun doute. Alors mes chers, n'oubliez pas de vous abonner dans ma chaîne et d'activer la cloche pour recevoir les notifications de mes nouvelles vidéos et surtout le j'aime, le like pour m'encourager et merci mes chers infiniment. أعزائي جيت نقدم لكم طاجين بالقرعة الحمراء أو اليقطين والفواكه الجافة. طاجين فعلا كيجي هائل في المذاق وطبعا صحي جدا. نتمنى انكم تجربوه لانه فعلا يستحق التجربه. اذا اعزائي نتمنى انكم تدعموني فضلا وليس امرا بالضغط على زر اشتراك، كذلك تفعلوا زر الجرس باش يوصلكم كل جديد كنقدمه في القناه، وما تنساوش كذلك الضغط على زر اعجاب اللايك تشجيعا مني تشجيعا منكم ليا لكي استمر باذن الله. يلا بسم الله نبداو مباشره. إذن أعزائي يلا نبداو في تقديم المقادير. Alors pour les ingrédients, nous aurons besoin donc d'une quantité de viande selon le nombre des personnes. Moi j'ai utilisé ici la viande du chèvre. هنا أنا استعملت لحم الماعز، يعني اللحم على حسب عدد الأشخاص اللي غادي يتناولوا الطاجين. J'ai utilisé aussi un demi-kilo de citrouille، نصف كيلو من اليقطين قطعته بهذا الشكل. Je les ai découpés comme ça en morceaux. Et 2 pommes de terre moyennes، جوج ديال البطاطات متوسطين، عندي هنايا جوج فلفلات هكذا حارين، 2 petits piments. Alors j'ai aussi un grand oignon haché comme ça de cette façon. On peut aussi utiliser 2 oignons de taille moyenne، جوج بصلات متوسطين ولا بصله واحده كبيره مقطعه بهذه الطريقه. Du coriandre et du persil haché de cette façon. À peu près 2 grandes cuillères. 2 grandes cuillères. جوج معالق كبار ديال القزبره والبقدونس مفرومين. بالنسبه للعطريه عندنا نصف ملعقه من البزار، une demi-cuillère de poivre، نص معلقه صغيره ديال السكنجبير، une demi-cuillère de gingembre، une demi-cuillère de curcuma، نص معلقه صغيره ديال الخرقوم، et 3 gousses d'ail، 3 ديال الفصوص ديال الثوم، et 2 grains de coriandre séché et moulu. هنايا استعملت نصف معلقه صغيره ديال الكزبره يابسه مطحونه، ونصف كأس من زيت المائده، un demi-verre d'huile de table. Ici j'ai utilisé une quantité de raisin comme ça، واحد الكميه ديال الزبيب، وهنا عندي كميه ديال التين المجفف ديال الشريحه Alors mes chers, commençons la préparation. إذا غادي نبداو في تحضير الطاجين ديالنا. هنايا أنا وضعت الزيت، j'ai mis l'huile de table comme première étape. J'ai mis des figues séchées, je les ai découpées. La moitié d'oignons que j'ai. نضعت نصف الكميه ديال البصل اللي عندي صافي. غادي نوضع مباشره الكميه ديال اللحم اللي عندي. جو في ميتر لا فيوند et je vais laisser pendant 5 minutes. غادي نخليه واحد 5 ديال الدقائق باش عاد نوضع عليه الخضر. Alors je vais mélanger le tout ici, les légumes et les épices. Je vais les mélanger de cette façon comme vous le voyez. C'est la façon que je préfère.
بهذه الطريقه هذه غادي ندير الخضر اللي عندي، غادي نخلطهم كاملين مع العطريه. يعني الطريقه الخاصه اللي كنستعمل انا، هذه طريقه كتعجبني، يعني كتولي الخضره منفوعه مزيان بهذوك العطريه اللي كنستعمل فيها. كنخلط كلشي فواحد الاناء عاد باش كنستفهم في الطاجين. نضعت الثومه، جيمي لي غوسداي، لي زيبيس، العطريه، une demi quantité de coriandre et de persil، نصف الكميه ديال الكزبره والبقدونس. كذلك صافي وضعت الخضر، j'ai mis les légumes et un petit peu d'eau, à peu près un demi-verre d'eau، نصف كأس من الماء. صافي كنخلطهم بهذه الطريقه هذه. طبعا راني درت الملح دائما على حسب الذوق. le sel, j'ai mis le sel est selon le goût. Voilà, maintenant je vais remuer la viande comme ça, de cette façon, comme vous voyez. غادي نقوم بتقليب اللحم هكذا بهذه الطريقه. غادي نقلبو، يعني نقوم بتقليبو كامل هكا صافي. ومباشره غادي نوضع الخضر اللي شرملت. je vais ajouter les légumes épicés. Je vais ajouter les légumes assaisonnés de cette façon, comme vous le voyez. دابا غادي نضيف الكميه المتبقات من البصله فوق الخضر. je vais mettre le reste d'oignon au-dessus des légumes de cette façon. بهذه الطريقه. وغادي نضيف الزبيب كذلك. je vais mettre les raisins secs et les figues séchées découpées. كذلك التين المجفف، يعني شريحه مقطعه، غادي نضيفها هكذا حتى هي من الفوق. اذا صافي هكذا غادي نخليه كيطيب. غادي نقص عليه النار مزيان. عندي هنايا جوج ديال الفلفلات اللي كنستعمل نديرهم هنايا من الفوق. غادي نخليه على نار مهيله بزاف ونتلاقى معكم ان شاء الله بحول الله حيت يكون الطاجين موجود. Et voilà mes chers, notre plat tagine à la citrouille est donc prêt à être servi. Un tagine très délicieux et le plus important c'est qu'il est sain. Et ses bienfaits sont nombreux parce que, comme vous le savez, la citrouille il a de nombreux avantages, ainsi que le raisin sec et les figues séchées. Mes chers, j'espère que vous avez aimé cette vidéo. Merci et à bientôt.
إذا أحبائي وأعزائي، نتمنى أنكم استمتعتوا بمشاهدة هذا الفيديو هذا، وكنأكد لكم أن هذا الطاجين هذا راه لذيذ جدا جدا، يعني نتمنى أنكم تجربوه، راه غادي يعجبكم بزاف هكذا بهاد اليقطين وهاد الفواكه الجافة. طبعا أنا ضفت هنايا البطاطس، ضفتهم فقط لأنه يعني اختياريين، بالنسبة مثلا للدراري الصغار هكا باش ياكلوه، باش يعني اللي باش كياكلوا هما عزيز عليهم البطاطا، اختيارا نقدروا نديروها نقدروا ما نديروهاش. نتمنى ان الطاجين يكون عجبكم، ونتلاقى معكم ان شاء الله بحول الله في فيديو قادم. تبقوا على خير اعزائي، ومع السلامه.